السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 12 تاریخ ہے، تریجھا مہینہ 2024۔ اے میرے کول ڈی ڈی پی ٻکری ہے، اے میں سیل کرݨی ہے، ٹھیک ہے۔ میری ریکویسٹ ہے کہ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن ہی دبا ݙیو۔ ہݨ کریندے پئے ہیں شروع ویڈیو۔ ہک ہک نگ ݙکھیساں، تساں ہک ہک کلے دا سکرین شاٹ بھیجیسو تے انشاءاللہ سودا کر ݙیسوں۔ اے ہے ٻکری سفید، 4 مہینہ دی ڳبھݨ ہے، 4.5 مہینے دی، 4، 4.5 مہینہ دی۔ اے پشاور میں سیل کیتی، ݙوجھا وار ہے، ٹھیک ہے۔ اوں بندے بیانہ بھیج ݙتا ہے، میں اوکوں اڄ تک ٹائم ݙتا ہا۔ اگر کل تک اے ریسیو تھی ڳئی، ٹھیک ہے، نہیں تاں کل میرے نال تساں رابطہ کر سڳدے وی ٻکری دے بارے۔ اے ٻکری میں سیل کریساں۔ اگر اوندا اڄ رات تئیں پیمنٹ آ ڳئی تاں ٹھیک ہے، نہیں تاں کل اساں انشاءاللہ اے سیل کریسوں۔ کل تساں میرے نال 8 وڄے رابطہ کر سڳدے وے، صبح 8 وڄے، 13 تاریخ کوں صبح 8 وڄے تک ٻکری انہاں دی ہے، 8 وڄے توں بعد ٻکری ساݙی ہے تے تہاݙی ہے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ اس ٻکری دی قیمت ہے جی 1,20,000 روپے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، ایندا تساں سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ ایکوں اندر ڈھک۔ اوئے آ اتھاں کھڑا سانول حسن۔ ٻئی ہے جی اے پٹھ، ٹھیک ہے۔ اے ماشاءاللہ تکڑی پٹھ ہے۔ اے جوڑا، ٹھیک ہے، ہکو ݙیݙا، ٹھیک ہے۔ انہاں the rate ہی وے 42، 42 ہزار روپے۔ کتنا؟ 42، 42 ہزار روپے۔ رعایت معایت کائنا کریساں، پہلے ڳالھ آہدا کھڑاں۔ 42، 42 ہزار روپے ہے، رعایت بالکل کائنا کریساں۔ اے انہاں دی عمر ہوسی تقریباً 6، 7 ماہ، 8 ماہ تک لاگ پٹھن۔ بھئی اے جی ݙوجھا وار ہے، چھ ݙنداں اچ ماشاءاللہ، ماشاءاللہ تکڑی ٻکری ہے۔ اے 4، 3 توں گھن کے 5 لیٹر تک ݙودھ ݙیوݨ والی ہے۔ ایندی قیمت ہے صرف فائنل فائنل 70 ہزار روپے۔ کتنی؟ 70 ہزار روپے۔ اس توں رعایت میں بالکل کائنا کریساں۔ ٹھیک ہے، اندر۔ بھئی جی اے پٹھ، ٹھیک ہے، ایندی قیمت ہی 42 ہزار روپے ہے، 42 ہزار روپے۔ ٹھیک ہے، ہاں بھائی پکڑ گھنا بریڈر۔ اے ہے جی بریڈر ماشاءاللہ، اے وی 7، 8 ماہ دا ہے، 6 ماہ توں گھن کے 8 مہینے تک۔ ایندی قیمت 45 ہزار روپے، ایندی قیمت 45 ہزار روپے۔ ٹھیک ہے جی۔ ایندے نال اے پٹھڑا ناپا، چھوٹا کتھے؟ چو ناپا۔ اچھا، اے پٹھ وے۔ ہاں۔ اے تقریباً، ہٹ، ہٹ، ہٹ۔ اے تقریباً، اے آ با چھوڑ اوکوں۔ آ اتھاں پکڑ۔ اے جوڑا ہے، ٹھیک ہے۔ ایں جوڑے دی قیمت ہی وے، اگر کلا کلا گھنسو 35 ہزار روپے، اے نر مادی ہے۔ اگر جوڑا کٹھے گھنسو تاں 65 ہزار روپے، ٹھیک ہے۔ اے وی تقریباً ہن، تقریباً ہوسن 5، 5 مہینہ دے ہوسن، 6، 6 مہینہ دے۔ اچھا، اے پٹھ سیل تھئی کھڑی ہے بھئی، او پٹھ ناپا۔ ہاں۔ اچھا، اے پٹھ ہے وے، اے کالے کلر اچ، ٹھیک ہے۔ ایندا ریٹ 42 ہزار روپے ہے، ٹھیک ہے۔ ایندا پچھ کٹا ہوئے۔ اچھا، اے جوڑا سعودی عرب سیل تھیا کھڑے۔ بندہ سعودی عرب دا ہے، سعودی عرب سیل نہیں تھیا کھڑا، بندہ سعودی عرب دا ہے۔ ساجد ناں دا بندہ ہے، ٹھیک ہے، اوں گھدا ہے اے جوڑا، لیکن اوں سودا کرݨ توں پہلے آکھا میں 15 تاریخ تک پیسے بھیج ݙیساں، بیانہ اوں ݙے ݙتا ہا۔ بیانہ چنڳا کر کے ݙتا سی، اے نہیں بھئی ہلکا ہلکا ہزار ݙو، نہیں، بیانہ چنڳا کر کے ݙتا سی، لیکن اے اوں پہلے سودا کرݨ توں پہلے آکھا میں 15 تاریخ تک میݙیاں ہوسن اے پٹھاں، 15 تاریخ توں بعد تہاݙیاں ساݙیاں، ٹھیک ہے، موئی جیندی وی اونی ہن، ٹھیک ہے۔ اے ٻکری اے اساں سیل نہیں کرݨی۔ او بیتل کھڑی ہے، اے بیتل کھڑی ہے، سفید بیتل۔ ہے خالی ݙودھ ݙیندی ودی، اوندے تلے او ٻچے۔ اے نر ہے۔ ٹھیک ہے، اے نر ہے۔ اے بیتل دے تے ماء پتر دی قیمت تھی وے۔ ٹھیک ہے، او ٻچہ سفید بیتل تے اے ٻچہ اوندا پتر اوندا، اے نر ہے۔ ٹھیک ہے، ایندی قیمت ہے 50 ہزار روپے، کوئی گھنݨا چاہے تے۔ کال نمبر میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا لکھ گھنو، 0346 658 9716۔ کٹ چھوڑو اے۔ کوئی وی بھرا میرے نال سودا کریندے، ٹھیک ہے، اگر تساں بیانہ بھیجݨے، میکوں ݙسو بھئی حاجی محمد ساݙے کول 3 ݙینہہ ٹائم کونی، 4 ݙینہہ کونی، ٹھیک ہے، 5 ݙینہہ کونی، اساں 5 ݙینہہ بعد ریسیو کریسوں یا کارگو کرویسوں، منگویسوں۔ پہلے بندہ ݙس ݙیندے، دستی بیانہ بھیج ݙیو تے ولا تساں کال وی نہ چاؤ۔ تے میں اگر مال اڳاں ویچ چھوڑاں تاں تساں آکھو جی حاجی خراب بندہ ہے۔ ٹھیک ہے، اے ٻکری اسے وجہ کول کھڑی ہے۔ اوں دستی میں اوکوں آکھے ہݨے ٹائم ویندے، اوں اساں آکھے میں ہݨے پیسے کروا ݙینا، لیکن او بیانہ ݙے کے بھل ڳئے۔ اوئے ٻاہر نکتیاں ویندیاں ٻکریاں۔ لیکن اے کم اچھا نہیں۔ بیانہ ݙیو، بیانہ توں پہلے ڳالھ کرو، حاجی محمد اساں 5 تاریخ کوں لوڈ کرویسوں یا 5-6 ݙینہاں بعد لوڈ کرویسوں، کارگو منگویسوں یا ہک ݙینہہ بعد منگویسوں۔ بندے کوں پتہ ہوندے، بندہ اوں حساب نال سودا کریندے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ میری ویڈیو اچھی لڳے تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل دا بٹن دبا ݙیسو۔ ملدے اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔